سڪرنڊ مان قاضي علي رضا سنائي جي رپورٽ مطابق ته جسقم جي مرڪزي سڏ تي ٻه سال اڳ بحريا ٽائون ڪراچي واري واقعي ۾ جسقم چيئرمين صنعان خان قريشي سميت ٻين ٻن قومي ڪارڪنن مٿان داخل ڪوڙن ڪيسن خلاف جسقم تعلقه سڪرنڊ پاران قاضي سرفراز ميمڻ چوڪ تي احتجاجي مظاهرو ڪيو ويو جنهن ۾ ڪارڪنن پاران سخت نعريبازي پڻ ڪئي وئي مظاهري کي جسقم اڳواڻ مسعود شاهه، برڪت جالواڻي، عالم ڪيريو، قربان ٻنڀ، سچل ملاح، جي ايم سنڌي الڳ الڳ خطاب ڪندي چيو ته سنڌ سرڪار هميشه سنڌي ماڻهن جي حقن جي لتاڙ ڪئي آهي ۽ آواز اٿارڻ تي مٿن ڪوڙا ڪيس داخل ڪيا آهن. اها ئي رياستي ڪڙي هئي جو ڌارين کي آباد ڪرڻ واري منصوبي بحريا ٽائون خلاف آواز اٿارڻ تي اسان جي چيئرمين صنعان خان قريشي سميت قومي ڪارڪنن تي ڪيس داخل ڪيا ويا هيا. هنن اهو به چيو ته اڄ واقعي کي ٻه سال گذري چڪا آهن پر حڪومت پنهنجي هوڏ تي اڃا قائم آهي، اسين اعليٰ اختيارن کان انساني حقن وارين تنظيمن کان مطالبو ٿا ڪريون ته قومي ڪارڪنن مٿان داخل ڪوڙا ڪيس ختم ڪيا وڃن، هنن وڌيڪ چيو ته ڪيس يا دڙڪا دامان اسان کي نه ٿا هيسائي سگهن نه ئي وري سنڌ جي حقن جي ڳالهه ڪرڻ تان هٿ کڻائي سگهن ٿا.